بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ 24 جمادی الثانی، 27 دسمبر، 13 پوہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ سب کنے پہلے جنہیں بھراویں نماز جمعہ پڑھ گھدی ہے، انہیں کوں جمعے دی مبارکباد ہووے۔ اوندے بعد اڄ دی ویڈیو دے وچ ݙسیساں میں تہاکوں کہ افواہ وت پھیلدی ودی ہے جو 5000 والا نوٹ پیا تھیندے بند۔ اساں کنے تاں خیر ہن کائنا، جئیں کنے ہوسن وے او ضرور پریشان تھئے ہوسن۔ پاکستان دے وچ کہیں ڳالھ دے سچ کوڑ دا پتہ رکھݨ ہی وݙی ڳالھ ہوندی رہندی ہے۔ اے وکھری ڳالھ دے پلیٹ فارم توں تہاکوں سچیاں ڳالھیں ݙسیندے وی سے، ݙسیسوں ہی سہی کہ کیا اے نوٹ بند تھیندا پیا یا نہیں تھیندا پیا۔ ٻیا ہک اڄ حکومت دی طرفوں اعلان ہے کہ یا شناختی کارڈ بݨواؤ یا جیل ونڄو۔ ایندی تفصیل تہاکوں ݙسیساں۔ ولا کچے دے وچ تھیندے رہ ویندن آپریشن ڈاکوئیں دے خلاف۔ تے ولا حکومت پنجاب جیڑھی ہے او ہک وݙا آپریشن کرݨ دا سوچیندی پئی ہے۔ کیا کرݨ چاہندن، کیویں کریندے پئن، آپریشن او پہلے کیڑھے کم تھیسن۔ اور اے ہک حسین اتفاق ہے کہ جیڑھے آپریشن ہݨ تک کچے تھئن، او اوں ویلے تھیندن جیلے کݨک دی فصل تیار ہووے۔ ایں دفعہ کیڑھلے تھیسی آپریشن، اوں کنوں پہلے کیڑھے کم پولیس کرݨ دا سوچیندی پئی ہے۔ ویڈیو دے وچ اڄ ایندے اتے ڳالھ کریسوں۔ تساں پہلی دفعہ آئے ٻیٹھے ہو، سبسکرائب نہ ہووے کیتا چینل کوں تے اینکوں سبسکرائب کر گھنو، تاکہ یکا ایویں ویڈیو تساں ݙیہدے رہ ونڄو۔ نال جیڑھا گھنٹی تے نشان کھڑا ہوندے، اونکوں آل تے کر کھڑایا کرو۔ ویڈیو جو اوسی تساں کنے آپے سنیہا بھیڄیسی یوٹیوب کہ بھئی وکھری ڳالھ تے ویڈیو لڳ ڳئی وے، آؤ تے ݙیکھو۔ اوندا ایہو فائدہ ہے۔ تساں اے کم کر گھنو، ولا میں آ کے سارے حال حوال تہاݙے نال ونڈیندا پیاں۔ جنہیں دوستیں میݙی گزارش دے اتے چینل کوں کر گھدے سبسکرائب، انہیں دا میں ڈھیر سارا شکریہ ادا کرینداں۔ ہݨ ویڈیو کتھوں شروع کروں؟ ویڈیو اتھوں شروع کروں کہ اڄ پہلی خاتون وزیر اعظم، مسلم دنیا دی پہلی خاتون وزیر اعظم محترمہ بے نظیر بھٹو دا یوم شہادت ہے۔ دعا کریندوں اللہ تبارک و تعالیٰ انہیں دے درجات بلند کرے۔ ولا ساݙا ہمسایہ ملک ہندوستان، اوندا ہک سابق وزیر اعظم من موہن سنگھ، اوہی اڄ گزار ڳئے۔ تے ٻی ڳالھ اے کہ اردو دے نامور شاعر، عظیم شاعر، شاید او تہاکوں وی پسند ہوسن، مرزا اسد اللہ خان غالب، انہیں دا اڄ یوم پیدائش ہے۔ ہݨ ویڈیو شروع کرینداں میں ایں ڳالھ کنے کہ یا شناختی کارڈ بݨواؤ یا جیل ونڄو۔ اے اڄ حکومت پاکستان نے اناؤنسمنٹ کیتی ہے۔ ایں سلسلے دے وچ حکومت قانون دیاں شقاں جیڑھیاں ہن، اساں انہیں تفصیل وچ نسے ویندے، میں تہاکوں موٹی موٹی ڳالھ چا ݙسوینداں کہ پاکستان دا کوئی شہری جیڑھے ویلے 18 سال دی عمر دا تھیندے، او لازم ہے اپݨا آئیڈینٹی کارڈ، قومی شناختی کارڈ بݨواوے۔ اگر او نہیں بݨویندا تاں ݙیہاڑے گزر ویندن 90، یعنی 3 مہینے۔ اوندے بعد اوندا شناختی کارڈ نہ ہویا، او ویسی شناختی کارڈ بݨواوݨ، عمر ݙٹھی ویسی، اگر 18 سال 3 مہینے عمر اوندی تھئی پئی ہوسی، پچھے اونکوں 50,000 جرمانہ ہی تھی سڳدے وے، 6 مہینے دی قید ہی تھی سڳدی ہے۔ لہذا ڄول سائیں نہ کرو، میں ٻہوں سارے اپݨے وسیب وچ بندے ݙٹھن جیڑھے ٻالیں ٻچیں آلے تھئے ودن، شناختی کارڈ انہیں دا کائنی بݨیا ہویا۔ ہݨ اڳلے اڑے ہک بندہ پیا آکھے سی میں شناختی کارڈ بݨواوݨے، او میں کنوں وی وݙا ہا۔ میں کہ اللہ دا بندہ، ہݨ جیلے نادرا ویسیں، او آکھسن خدا دا بندہ ہݨ تئیں کتھاں ودا رہ ڳئیں توں؟ پاکستان دا شہری ہاویں تاں ہݨ تئیں کارڈ تاں بݨوا گھدا ہووی ہا۔ ہݨ اے نوٹ کر گھنو، میں ولا ݙسیندا پیاں۔ جیڑھے ویلے تہاݙے کہیں ٻال دی، تہاݙے کہیں عزیز دی عمر تھیوے 18 سال، لازم ہے اوندے اتے شناختی کارڈ بݨواوے۔ نہ تے کوئی زمین دا ݙیوݨ گھنݨ، کہیں وی سلسلے شناختی کارڈ کم اندے رہ ویندن۔ شناختی کارڈ نہ ہویا، 6 مہینے قید ہی ݙے سڳدن، 50,000 جرمانہ ہی لا سڳدن۔ اوں پھٹیک کنے بچݨے تے اپݨا ٹائم دے اتے شناختی کارڈ بݨوا گھنائے، ولا آکھسو ساکوں ݙسیا نہ سے، میں تہاکوں ݙسیندا پیاں۔ ٻی ڳالھ جیڑھی کرݨی ہے، او اے ہے کہ 5000 والا نوٹ بند تھیندا پئے۔ مطلب مختلف مواقع دے اتے حکومت کوں اے تجویز ݙتی ویندی رہ ڳئی ہے کہ 5000 والا نوٹ ہے نا سی جیڑھا، اے رشوت یا کالا دھن کوں محفوظ کرݨ وچ مددگار تھیندے، کیونکہ وݙا نوٹ ہے، تھوڑے نوٹ تھی ویندن، او پچھے لک ہی سڳدن، ݙے گھن ہی کر سڳدے بندہ۔ ایں واسطے انہیں کوں کرو بند۔ کئی دفعہ تجاویز ہن، لیکن حکومت پاکستان نے انہیں کوں ریجیکٹ کیتے۔ ہݨ وت اوہا ڳالھ چلدی کھڑی ہے کہ 5000 والا نوٹ بند پیا تھیندے۔ میں جیویں پہلے ݙس ڳیاں، اساں کنے نہ ہے 5000 والا نوٹ، نہ ہیسے اساں پریشان۔ جئیں کنے ستھلیاں لاتھن، تھٻیاں لاتھن، او پریشان تھیندے ہوسن تاں تھیندے ہوسن، نہ تے جئیں کنے کائے نہیں، اوں کیہدی لوڑ ہے پریشان تھیوݨ دی۔ ولا اے ہے کہ پاکستان دے وچ ٻیا کسے چلے نہ چلے، افواہ وݙے زور دی چلدی ہے۔ ہݨ ایہا وت افواہ ٹوری نے کہ 5000 والا نوٹ بند پیا تھیندے۔ سٹیٹ بینک آف پاکستان باقاعدہ اعلان کیتے کہ ایسی کوئی تجویز زیر غور کائنی، یعنی 5000 والا نوٹ ہالی بند کائنی پیا تھیندا۔ تساں جیویں انہیں کوں قابو کیتی ٻیٹھو، انہیں کوں قابو کیتی پئے رہو، اے بند کائنی پئے تھیندے، بے فکر رہو۔ کوئی تہاکوں ݙاٹݨ مارے بھئی نوٹ بند پیا تھیندے، تہاݙی نندر خراب تھیوے، سکون خراب تھیوے۔ اچھا، ہݨ آندوں ویڈیو دی آخری اور اہم ڳالھ والے پاسے۔ اہم ڳالھ اے ہے، کچے دے وچ وت ڈاکوؤں دے خلاف حکومت پنجاب یا پنجاب پولیس آپریشن شروع کریندی پئی ہے۔ ایں دفعہ آہدن آپریشن وݙا ہوسی، do or ڈائی والا سلسلہ ہوسی۔ انہیں کوں ایں دفعہ مکا تے رہݨا ہے، اللہ کرے اے سچ ہووے۔ ولا اے وی ہک کوڑی حقیقت ہے کہ ہݨ تک جیڑھے کچے دے ڈاکوؤں دے خلاف آپریشن تھئن، انہیں دے اتے اربیں روپے the budget تاں لڳا ہی لڳے، اوہی تہاݙا ساݙا پیسہ ہوندا ہے۔ اچھا، اوندے علاوہ جیڑھے ویلے آپریشن تھئے، تھیا اوں ویلے وے جیڑھے ویلے کچے دے وچ گندم دی فصل تیار ہوندی ہے۔ تساں بے شک تاریخاں چا کے ونڄ کے ݙیکھ گھنو، ایندی سمجھ میکوں کائنی آئی اڄ تک کہ ایں خاص وقت دے اتے آپریشن کیوں تھیندے۔ جیڑھے ویلے لوگ اتھاں کݨکاں کپیندے پئے ہوندن، کٹیندے پئے ہوندن یا ٻاریں ڳہیندے ودے ہوندن، اوں ویلے آپریشن لانچ تھی ویندے۔ لوکیں دا الزام ہے، میں نہیں پیا آہدا کہ اے کݨک کھسݨ واسطے پولیس جیڑھا اے سارا ڈرامہ کریندی ہے۔ اللہ کرے ایں دفعہ نہ ہووے۔ ہݨ پولیس کریندی کیا پئی ہے؟ ہݨ پولیس جیڑھا ہے نا، ہݨ تک دی کارگزاری جیڑھی پیش کریندی پئی، او ݙسیندے پئن کہ اساں 15 مطلوب ترین، خطرناک ترین ڈاکو جیڑھے ہن، او مارین۔ جیندے وچ شاہد لنڈ دا ہی ݙسیندن کہ اوندے سر تے 1 کروڑ روپے دا انعام ہے۔ او جیویں موئے پولیس اپݨے کھاتے پاتی کھڑی ہے۔ رحیم یار خان پولیس 35 ڈاکو مارین، 60 انہیں دے رسہ گیر یا سہولت کار ہن جیڑھے انہیں کوں گرفتار کیتے نے۔ اوندے بعد ہݨ حکومت پنجاب لانچ کریندی پئی ہے ٻہوں وݙا آپریشن۔ آپریشن کݙاں تھیسی؟ اے کماد دیاں فصلاں اتھوں چویندیاں پئن، ایہے جیڑھے ویلے چویج ویسن، آپریشن شروع تھی ویسی۔ پتہ نہیں اے عقل والی ڳالھ ہے یا بے عقلی والی ڳالھ ہے کہ تساں ݙو ترے مہینے پہلے اعلان چا کریندو کہ اساں آپریشن کرݨے، وجہ ایݙے اوݙے تھیوݨے، او ایݙے اوݙے تھی ونڄے۔ اے پہلے ݙسݨ دے وچ کیا حکمت ہے، میکوں سمجھ کائنی آندا۔ ولا پولیس پہلے سسٹم کوں ٹھیک کرݨ چاہندی ہے۔ انہیں آکھیا اساں اٹھ نویاں چوکیاں جیڑھیاں ہن، انہیں کوں قائم کیتے کچے دے علاقے دے وچ۔ پچھلے دفعہ تہاکوں یاد ہوسی، پولیس والے شہید تھئے ہن 12، انہیں دی گاڑی پھس ڳئی ہے بارش دی وجہ نال۔ ہݨ حکومت پنجاب اے کریندی پئی ہے پہلے کہ جیڑھے رستے چیک پوسٹیں تک ویندن، انہیں سارے کوں سولنگ کر ݙیو۔ ݙوجھا قدم اے ہے کہ اتھاں موجود پولیس چوکیاں جیڑھیاں، اتھاں بجلی دی ضرورت کوں پورا کرݨ دے واسطے سولر سسٹم نصب کیتے ویسن۔ تے پولیس چوکیاں دے اتے واٹر فلٹریشن پلانٹ we لائے ویسن، تاکہ اتھاں رہݨ والا عملہ صاف پاݨی دی سہولت کنے مستفید تھی سڳے۔ ہݨ اے کم ہن پہلے جیڑھے حکومت پنجاب کرݨن، جیڑھے ویلے اے تھی ڳئے، کماد دی وی فصل چویج ڳئی، ولا جیڑھا ڈاکوؤں دے خلاف تھیسی آپریشن۔ میں دعا گو ہاں کہ اے مصیبت دا خاتمہ تھی ونڄے۔ پولیس والے ہݨ سیریس تھی کریں ایں مسئلے کوں ختم کرن۔ اے چنڳا نہیں لڳدا کہ روز روز آپریشن ہوون، روز غریبیں دے ٻال پئے چویجن، ڈرائیور اغوا پئے تھیون، مسئلے پئے تھیون، مسائل پئے تھیون۔ انہیں لوگ جیڑھے کچے دے وچ ٻئے سویلینز رہندن، انہیں دے ڳاٹا چھڑواؤ، اپݨی شہادتاں روکو، غریبیں دے ٻال نہ مرواؤ، کے تاݨی ایہو کریسو؟ آخر کہیں نہ کہیں ڳالھ دا اخیر ہوندا رہندا ہے۔ ہݨ اے کھیل جیڑھا ہے ڈاکو چور سپاہی والا، اینکوں مکاوݨا چاہیدا ہے۔ اللہ کرے اے جیڑھا آخری آپریشن ہے، ایندے وچ اللہ ساݙی پولیس کوں کامیاب کرے اور اساݙے وطن دے واسطے ایندے وچ بھلائی ہووے۔ اچھا، ہݨ اڄ دی ویڈیو تہاکوں لڳی کیویں وے، ایندے بارے ہک تاں کمنٹ کریسو، اپݨی رائے ضرور ݙتی کرو۔ تہاکوں محسوس تھیندا ہوسی میں پڑھدا ہی ہاں کمنٹ، جواب ہی ݙیندا تہاکوں۔ اوندے علاوہ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھیا کرو، میݙے واسطے دعا ہی منگی کرو۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔